حريف وحاكوب ولا منا قليل هني وهالمره حتى هذا قبيت هذا لا ما فهمت معناه صفر العكو سمايا لا برنامج صح ومركز ما وقف وما راح يستقى ما يقول على حاس كعب صنادي هني مع عدتك مركز كخلدين أنا قمت قوي مولين كعب صنادي صدو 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 اي انت لحظه اني قال المر صبر معنا فاطمه بلاوينا معنا دقالك نيجي وعد نكا ميا نفتر كيسو معنا المر مقايد اسماركنو هاتا كو سو نقا نسو عشان انا السلام عليكم صاحبي الايور منا في عنتنا رجيننا انغنا سدو كل وايدين في عنا هي هدا ما انت ساتمنا لك سو اركتين وحا ما انت هلكن الى جوجو كابتن كبرتا يا يا ماي براد اد ياد او فرحسن ان قناه كاي سو موقدو kal iyo lab sidoo kale anagana kaptanka birka kaptanka birta anagana sidoo kale aad iyo aad ugu faraxsanahay waxa rajaynaa maanta barnaamijkiina ka heli doontiin oo idin xiiso galin doono qofku baan personal trainer qofku baan dadkin lagu soo xiray dumar kulli waaqibta diyaar waa ila soo xiriir hoos soo dhigi doona insha Allah so let's go assalamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh alaykum assalam wa rahmatullahi wa barakatuh saahib magaca abdullahi maxamed abdullahi samayana abdullahi abubakar ala yiraaniga ay halkaas kamarada hotel maaragta mujada gacanta gorto mujaddudo maanta waxa sameeyneenay barnaamij challenge ah oo lacag ku guuleysanays barnaamijkan waxa la dhahaa si fudud lacag ku qaado hay ma ka qayb galay diyaar waa waqti baa lacag waxa ku xusan ilaa $250 mareekanka ah aadoon u fudud yah anigana commission ay siinay brother ay ma sameeyna LinkedIn waa LinkedIn ma taqana LinkedIn yaa LinkedIn xariif waxa ku balamina qaliir aniga hal mar xitaa hada qabti هذا لا ما فهمت معناه صفر العكو سمايا لا برنامج صح ومركز ما وقف وما راح يستقى ما يقول على حاس كعب صناديق نيو مع عدتك مركز كخلدين انا قمت قوي مولين كعب صناديق حتى هو وعى ميلها انه تاغن يحي طل معل يا مولى معل وا وا اغير كدا كدوده نو يمو اوكي اوكي A few moments later صدو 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 اي انت لحظه اني قال المر صبر معنا فاطمه بلاوينا معنا دقالك نيجي وعد نكا ميا نفتر كيسو معنا المر مقايد اسماركنو هاتا كو سو نقا نسو تاغنا سو عشان انا عشان معنا كدب نكا انا يوعد معنا ميا ايه مركا دمينا كدب سو عشان انا هدا لك برنامج ابا تيدا فيري هل هو ون جيم او بلاوينا ولكدين ولكدين لكتنا مسفير واه لا بدا مت كوفو دادغا ها واخا كو يا وا سو نقا بريا سو نقا نو بري سو سو نقا ما انت جوجناوي قال هذه ما انت جوجناوي حنا نكا هذه واي جبانو هذه نكا دال دغالاني اسما جبا ها اسا جبانو بس جانس واه ما جواني لعق هادو ما هذا ديد ما يديبه معنا ديد ما يديبه ديدن لغا مرو ما ديو اي غربتاني نكا واي غدمانا ابلاوينا كو لابو ابلاوينا بري نو غديك يا tomorrow insha Allah waxa kala lacag ma isku xusana kala adi kala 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 ordine adi qaado adi qaado marka nagaraa noqo bradana saamax dhimala dhimala maxamed cabdi raad anta waa taska marada xagee taala saarkiisid kamarada halkaas noo taala maanta halkan waxa ku wada lacag $250 ma fanta challenge aad u fudud maanta kula roob brada maanta soo soo dhawaa noo iga fogaano saa challenge geena maanta aad u fudud yahay diyaar ma tahay waa kasoo bixi kartaa Soomaan nagana raal noqo inaad degdegsan tahay u jeeda waa ka raal galinayna marka koowaad okay Soomaan okay anta challenge geena waxa uu ku saabsan yahay LinkedIn ma taqana waxa ku balamina teeda kale lacagta aan commission ka raaw ma fahantay shirkad inta ka soo qaaday commission ka raaw adiga lacagta kista waxa $250 aan maxay garanay way waa guuleysanay waa uga xariif waxa ku balamina qaliir aniyo hal mar fadaa dhaca لا بقول أبو على ساحب كنت كذا خال كنت ما قادنا آه ديار وا دب ملا
waxa sameeyna xariifka meelahan oo taagan yahay hal mar waa wac calay bas waa qabanay meelo ku jilcan yahay xitaa ku tusa inta ku dhufanay bas oo dhaca taa ma ka bixi kartaa asku daya diyaar ay ay soo orday soo orday soo orday a few moments later assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh soo dhawow waa saarkiisii maan tartanka haddana hado bilaabana wax xir kadib 200 dollar aan ku xusan ay ya wa bilaabena diyaar aad soo maan leey tan leey gidi saar mare ya هذه العقة تال إن الناس كخو ماشى أصل كوفنا ما ماشى كوفتا ما لو كوفت ملابس نكاء لا وكو ما لو كوفت ملابس من أدوه ما من أدوه تلي وين نكاء لا ونكاء لا كو يا كو لبو تلي وين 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 تلعب مع صوت نكاء صوت ويجيب سوية يعني جرو اللي ما هذا أقبل أدوه كقصب أنت واقب شو مخاض يارت واقب بشر نوتر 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 هذا أقبل أنا كامر دو ولا جارك تهذا كله ونوترنا العقل أنا قف كنوس أدي وحفانه سامعني كجيم قابرة ويسكون من على الكلام مايا كلا أدي فانه أدي واقو شجع أنت كله في هالمرة ولا عاد أنا كله إن الناس كخو كله وابلوا على كل حال كو قال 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 قلت والله انا برنامج كم سوسي دايسن كرنا الله اتجد اديه لو ماستا عبد الله كنوا كقرن برا سو دو وااذن وفودد ما انت لعق بلاش قاده الله معنا برنامج كان لعق بلاش قادنا انا كوميشن كاروا ما فهمت برنامج كو هو هي مكو شغا يشغا قلت مك سو بخي كرتا هدا او قسما وااذ وفودد انا كو دحايو وحا سمينينا متقنا لك دين متقنا حريف قليرة أنت أكو بلاميو، وقابنا هبذا كأنه حتى فدار الوضع، مفهمت؟ برنامج كاس أكو ولا مانت، مفهمت؟ تلي قال. تلي صدو ونك كل ترتما وكان ديار واي وحول بو أقبلي سيمبل واي نيو صاحب كل ترنو أديك ما عدي صدق صاحب أديك عدي جينا وقصلا أنا إنه أديك عدي صدق ترنو أديك جينا وقصلا قصلا أنا وصدر راح أنا وذا جينا نهرت برنامج كان رمينا العق أنا خفصة منه العق أنا فكنوس معي خفصة من صاحب يخان خفصة منه صوص كورت هذه صوص كورت هالمر وابلا ويا مسعتكو لبا هذا شو قال أردني كالا يا وي خف ما انا كالا ارتو نمش جالن جيغا انا فكرنا يا خف ما صومنا لابس درنا خف ما صوم اه نو ثاني والله ما شاء الله ما شاء الله انو دعي قفكاس برنامج برانك يا سمين او دحدرينا واي نسامح برا هاي صوت دغن كرنا مو او ماستا اي وكاسا كاميرا اوكي هاي هذه لو أركن نه هاد حريم تناوكوا أنت أجدينا مكاسب هاي تلاعب أنت معقرة عبد الله